گیشتر سنگت کہ ادا نشتگاں، من یار گیشترانی تعلق گوں شاعری آں۔ جی۔ منی رہبند نیمگا چہ کنزاں شاعری نیمگا کاں۔ بلے۔ تو مارا وزن، شاعری وزن بارہ چیزے سرپدی دات کنے؟ وزن بارہ، یعنی شاعری وزن ہست یا نیست؟ جی، ہاں، وزن و ہست ہیں۔ ہاں، ہاں۔ اگر تو مارا کم کہ سرپدی اگر دائے ترا معلومات ہاں۔ بلے بلوچی کلاسیکل پوئٹری یک ما شما وانے مئے بنیاد کلاسیکل پوئٹری ہیں بلوچی ہے۔ آئی توکا وزن کامل ہست ہیں۔ و دومی پدا ردیف و قافیہ یکی ہست نا۔ یکی وزن، یکی ردیف قافیہ ہیں کہ عربی، چی ہے، فارسی و اردو ہے، وقت کہ ما رندگیری کنیں تو ردیف و قافیہ، وقت ما اردو غزل رندگیری کنیں و آئی لازمی بیاریں، یا انچو فارسی مثلاً غزل رندگیری کنیں، ہمیں ردیف و قافیہ، باقی وزن ہستیں۔ و ای یک چیے، یک نوکیں رہبندے، یک صنفے، یک تہرے شروع بیتگ، گوشنتی کہ نثری شاعری، کہ مرچاں اردو رندگیری یا دگہ انچیں لہتیں زباناں گیشتر اردو رندگیری مئے ورناہاں شروع کتا، منا دوست نہ بیش۔ بلے کہ نثری شاعری، شاعری معنی چی؟ شاعری معنی یعنی وزن۔ ہاں، یہ زیل و بام بہ بیت، یہ توکا جہل و برز یہ توکا بہ بی۔ ہاں، بلے، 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 بلے۔ نی وقتے کہ چی نہ یہ توکا نثری، یہ توکا چی، ما یکی ترجمہ کتا، منی دلا بیتگ، ما شمارا گوشاں، کرد یک شاعرے، یک کرد شاعرے، یک نظمے یا نبشتہ کتا، باز وشیں نظمے، من بلوچی ء ترجمہ کتا، آ ہمے نثری شاعری ء توکا ایں۔ من پشوا وانا آئیا، او من پشما، ما شاعران ریکویسٹ کناں کہ ایشیا وزن توکا بیارے۔ شما پدا ہمے چیزا کار بکنے، او ایشیا وزن توکا بیارے، وزن توکا نہیں۔ اے نثری ہمے نوجوانانی شاعری ہیں کہ نثری ما ای گوشیں۔ منا دوست نبی۔ بلے، من ترجمہ کتا، منی وانا پدا رندا شروع۔ اے کردی زبانے بیتا۔ جی، جی، کردی زبانے بیتا۔ واجہ دگہ جستے، کلاسیکل شاعری۔ جتا، جتا۔ جتا۔ کلاسیکل شاعری ایش انت کہ مئے ہرچ کوہنیں شاعری کہ ہستیں، ما گیدی شاعری گوشنے یا کہ کوہنیں رنگ، آیا اے ہرچ کوہنیں یا گیدی شاعری کہ ہستیں، اے درو کلاسیکل گوشگ باں، اگاں نہ کلاسیکل وتی جدا یک خاصیتے ہستیں گوں؟ کلاسیکل یعنی چی؟ کلاسیکل یکے ہمیش کہ ما چشمہ زمانہ پیسر کوہنیں چیزے، یکے ہمیش۔ دومی ایش کہ آئی زبان ٹوٹلی دگہ ڈولیں، چہ ہنوگیں زبانا دگہ ڈولیں۔ ہنو مئے شمئے زبان خلط بلط بیتا کل عربانی کا۔ بلے، نی او زبان، نہ صرف لفظ چدا چودا ما وام زرتا وتی زبان توکا مان کتا گوں، بلکیں زبان ء لفظانی رد و بند کہ اردو والا یا ترکیب گوشاں، ما زبان ء ترکیب ہم بدل کتا۔ ترکیب ء بدل کنگ ء سبب ء مئے زبان ء ما خوبصورتی ہم ڈگر ء ترنی۔ آ پیسرگیں خوبصورتی کہ پیسرگیں شاعرانی شعرانی توکا ہستیں، اے مئے شعرانی توکا تقریباً آ ڈول پشت نہ کپتا۔ مردمے کہ کلاسیک ء دوزواہیں، منا کلاسیکی سک وش بی، سک ما دوزواہاں، نوکیں نوجوانانی شاعری ء وقتی کہ ما واناں و آہاں من گنداں کہ آ ٹگلتگاں۔ یعنی لفظانی رد و بند ہم ٹگلتا، منا وش نہ بی۔ من اش واناں، بلے منا وش نہ بی۔ تو کلاسیک مانا ہمیش انت کہ لفظ ہما ڈولا کہ ہما دور مردماں گوشتگ، یعنی خالص آنی توکا پیورٹی ہستیں، خالصاں رد و بند خالص و لفظانی جند ہم خالص و بامانا ہاں، ہاں مانا ہستیں، یعنی پر مانا ہاں، بلے تو آ کلاسیک ہیں، بلے، بلے۔ دگہ جستے شاعری بارا دگہ۔ واجہ تو وتی شاعری کتاب کدی چھاپ کن؟ منا زر نہیں۔ بلے۔ زر داستان ادارگی تو نشتے تو کتاب نہیں چھاپ کن۔ بلے، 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 بلے۔ شاعری و نہ، ما یک فلم میکری ہاں و مئے فیلڈ دیگری۔ بلے ہمے من یک چیز سر کم رجانک، لفظ رجانک۔ یعنی ما انچو سمجھا رجانک یک کیمیکلی، چیا کہ گواز وقتے مردماں جتا، مشک توکا کتا، ہما پوستا اوشینگا۔ اے دا پکتر ہرچی ما رجانک سرا۔ بلے، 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 رجانک ءَ ما پہ ترجمہ ءِ واسطہ کاریں۔ لفظ رجانک ما گوشیں، رجانکار یا رجانک، رجانک کنگ بوتا۔ تو راست گوشے، رجگ، رجگ یک عملے، کیمیائی عملے۔ کہ یک چیزے انچوش کہ تو گوشت، گدا رنگ دیاں، چہ یک رنگے ءَ بدل کناں، دگہ رنگے کننتی، یا درمانے مان کناں، دوائی چیزے مان کننتی، آئی رنگا بدل کن۔ آ مشکیں، اینزکیں یا اے دگہ مثلاً پوستیں، ایشی ہم انچو گواز مان کناں، درنجنتی چون روچا، و آیا یک کیمیائی عملی ذریعہ آئی ءِ خاصیت ءَ بدل کنت، چہ یک حالت یا دگہ حالتے ءِ توکا کرتے۔ تو اے رجانک، رجگ ایں۔ مشک ءِ رجگ، اینزک ءِ رجگ یا گد ءِ رجگ۔ نی مئے کرا من نزاناں پرچا۔ مئے زبان چوناہا یک انچیں یک پروسیسے ءِ توکا ایں، یک انچیں عملے ءِ توکا ایں کہ مارا ہر وقت ءَ نوکیں لفظانی ضرورت ایں، نوکیں اصطلاحاتانی ضرورت ایں، نوکیں ٹرمینالوجی بایدیں ما بیاریں، انچیں چیزاں کہ مئے پیرینانی زمانہ نہ بیتگاں دنیا ءِ توکا، مرچی ہستاں و دگراں اڈ کتگاں، آہاں وتی نام داتا، ما ہاں چے بگوشیں؟ تو ما پر آہاں نوکیں نام اڈ بکنیں۔ ترجمہ ءِ واسطہ ما رجانک مناں دوست نہ بی۔ ترجمہ ہم مناں دوست نہ بی۔ ترجمہ عربی لفظے و فارسیاں ایرانیاں زرتا ترجمہ، بلے نی پشوماناں، ایرانی ہم پشوماناں کہ ما پرچہ ترجمہ، آ مرچاں ترینگ ءِ چے کناں کہ ما ترینتا، چہ اے زبانا ترینتا، دومی زبانا آورتا۔ و رجانک انا، مناں دوست نہ بی، معلوم۔ ترینگ ہو، بلے چہ انگریزی ہم ترینگ بوتا۔ ہاں۔ چہ انگریزی ءَ رجانک کتا ما، رجانک عجب جاہ کہ۔ بلے۔ جی۔ کہ یک کتاب اتکا نوکیں تام غلام فاروق ءَ ہمیشاں کتا شاعری ءَ سے دور ءِ تہا بہر کنگا اتاں۔ تقریباً تئی دیما گوستا۔ جی۔ آیا اے ضروری چیزے شاعری ءِ بہر کنگ سے دور ءِ تہا، ایشی ءِ یعنی فائدہ چی آں یا کہ اے چو، چی چیزے یعنی؟ بلے شاعری ءِ ایشیں کہ بہر کنگ، ما دورانی گیشینگ ءِ، ہرابیں کارے نہ ای۔ یک دوریا شاعری ءِ رنگ دگری بیتا، پدا چیزے سال گوستا، 30 سال، 40 سال، زبان ہم بدل بیتا، فکر بدل بیتا، مردمانی سوسائٹی بدل بیتا، شاعری ءِ رنگ شکل دگہ ڈول بیتا۔ نو اے ہبرانی گیشینگ چو نامناسبیں ہبرے نہ ای، بلے۔ جی۔ جست شما کہ بلوچی شاعری ءِ تہر، اصل وتی جند ءِ تہر چنچکاں و کجام کجام آں و استیں وہد ءَ اے تہر منی ہیال ءَ نبشتہ گیشتر بیگا نہ آں، دستونک بیگا ایں، نظم بیگا ایں و اے دگہ تہر پرچا استاد واجہ نبشتہ بیگا نہ ایں، اشی سبب چی ایں؟ منی خیال ءَ گیشتر نبشتہ بیتگاں۔ استیں وہد ءَ۔ گیشتر نبشتہ بیتگاں، بلوچی شاعری ءِ تہر چنچکاں، چطوراں، آنی نمونہ، اے بازا نبشتہ کتگاں، من دیتگاں، بازا نبشتہ کتگاں۔ واجہ، اے جست اش کہ ہستیں دورا نبشتہ بئیگا نہ، چونکہ لئیکو یا کہ صفت یا کہ نازینک، ہاں، ہاں۔ زہیروک۔ بلے۔ اے تہرانی سرا کم نبشتہ بئیگا، گیشتر غزل سرا کار بئیگا، دستونک نبشتہ کنگا۔ ایشانی سرا ہم باز نبشتہ بیتا۔ ایشانی سرا ہم نبشتہ بیتا۔ چیزے کہ من دیتا، ایشانی سرا ہم بیتا۔ شما بوان ات، در بگیجتی، کتاب ہست انت منی خیالا۔ شما کرا، شما لائبریری توکا ہم بلکہ ہمے ڈولیں کتاب بی در کے، بلکہ بیتا۔ بلے۔ امام ءَ گوں من جست ءَ جلا۔ اچھا، خاصیں جستے نہیں۔ یک دورے ءَ واجہ کہ مئے بلوچی شاعری تہا اچانک ءَ ہائیکو ظاہر بی، سائنی، اے باز لکھگ بیت و ہر یک ءَ تجربہ کت و پدا اچانک ہنچو ہاموش بیتاں۔ اے مئے وتی مردمانی وتی تجربہ ات یا چہ ڈن ءَ کہ آورتگ؟ چو من نزاناں مردمانی، بلے مثلاً لہتیں مردماں دوست بیت ہمے ہبر کہ ما ہائیکو مثلاً اے جاپانی طرزے، ونتگش، چہ انگریزی ءَ ونتگش، جاپانی بنا ونتگش، بلے چہ انگریزی ءَ ونتگش، ہاں دوست بیتا۔ یا چہ ترجمہ بیتا، مثلاً اردو زبان توکا ہائیکوے ترجمہ بیتا، کسی وانتا ہاں دوست بیتا، ما بلوچی ہمان چوش کنیں، کتگش۔ بلے رواج نہ گپتا، پاپولر نہ بیتا، گار بیتا توکا۔ جی ہو، بلے، بلے۔ اچھا، دستونکیں آزاد نظمیں ہم دگہ زبانانی نام۔ عربی و فارسی ءَ چہ کیت، مئے کرا دستونک کیت، بلے آئی رواج گپتا، زبان ءَ جذب کتا، وتی توکا زرتا، آئی لکھگ بوگا۔ جو سانیٹ ءَ لہتے مردم ءَ تجربہ کتا، آ پارگ بو۔ دگہ چیز ءَ لوٹاں، جا موتکیں دگہ چیز ءَ نا، ایشاں درستاں پدا غزلانی توکا جاگہ کتگ، مثلاً انو قصیدہ ایں، تو یکے تعریف کنے، یک قصیدہ شکل ءَ زرتا۔ یا موتکیں، تو دستونک توکا یا بے دھڑک نبشتہ کت کن، دستونک تر کرا آپشن نا۔ تو دستونک ہپت ہشت بند انت، تو مختلف موضوعات سرا نبشتہ کنگا ئے۔ ترا چمیشہ ضرورت محسوس نہ بی۔ بلے۔ نوں پمیشکا ما شت کار کتا، پمیشکا تار مئے سرا کپتا و کاغذیں، ما کار نہ کتا، پمیشکا ہمے گار بوتا۔ انو دوست جان، کم کہ محمود ءَ گپے جان، جی۔ قصیدہ گوشتے نا۔ جی۔ قصیدہ تو ہما صفت کنگیں یا بادشاہ ہے یا کم شخصیت ہے، مردم ہے۔ ما وتی نظمن تھا یک ما لچہ گوشیں، و مئے سرا چی جانا ہوں ہمیں عمل ہے۔ جی، جی۔ تو نی قصیدہ ہمیشہ ہدایت کا میں کر رہا ہے یا کہ نظم صحیح ہے، قصیدہ اردو ہے، والا گوشنتے۔ قصیدہ، عربانی قصیدہ دو آں، یک قصیدہ ہمیش انت کہ یک کسی ءِ تعریف و توصیف ءَ نبشتہ بی، شعرے بی، پر بندنتے، آ ہم یک قصیدہ ای، و جنرل شعر ءَ ہم قصیدہ گوشاں عرب، بلے، بلے۔ لیکن ما بازیں چیز چہ اردو ءَ زرتگاں۔ اردو ءِ توکا قصیدہ فقط ہما چیزا گوشاں کہ پہ تعریف ءَ، کسی تعریف ءَ، بادشاہی تعریف ءَ، نوابی تعریف ءَ، سرداری تعریف ءَ نبشتہ بی تو آئش قصیدہ گوشتہ۔ تو چمیشا گیشتر قصیدہ ہما معنی ہاتکا۔ بلے مئے کرا۔ باقی شعر ہیں، ہاں، بلے قصیدہ ہم پر بندی۔ گوشتے ہم ہوتی بدنا۔ اچھا، واجہ نقد ہر ادب توکا ہست۔ و منی ہیالا نقد المی ہے۔ بلے بلوچی لبزانک تہا تو اے گوشت کنے کہ نبوگ برابر ہیں، نیستی برابر ہیں۔ چی سبب چی بوت کنا؟ پرچا مئے کرا نقد باز کم کنگ بیت؟ نقد جند وت یک ہنرے۔ نی آئی زانگ، نقد جند زانگ ہم ضروری ہیں کہ نقد چی ہے، نقد چنچو قسم آں، اور نقد معنی چی ہیں۔ نی ایشاں تا وقتی کہ ما نوانیں، نچاریں، نزانیں، تو من نبشتہ کنگ نبی۔ مئے نبیسوک گیشتر ای چیزانی فکر نہ کناں۔ مئے وقت نقد کم بیتا۔ امان اللہ شما نام گپت یک نقدی ہے۔ آ وانوکیں مردمے بیتا، زانتکاریں مردمے بیتا۔ او چرا یا رند من چشیں مردمے نہ دیتا، نقدکارے، شریں نقدکار من نہ دیتگاں۔ بلے اگر کسی بوانیت، ہما موضوع سرا، نقد جند موضوع سرا یا برے وانگ لوٹی، آیا مردم کہ زان، ہما موضوع کہ زان، نقدا زان، گڑا نقد کت کن۔ یکی دومی پدا ہما مردم سرا، ہما نویسکار سرا کہ تو نبشتہ کنگا ئے، نقد کنگا ئے، آئی وانگ ہم ترا لازمی ہے، تو آئی شر بوانے۔ آئی یک چیزی سرا نہ، آئی درستیں نبشتار تئی کرا بباں تو آہاں بوانے، آئی بزانے، آئی فکرا بزانے، گڑا تو چیزی نبشتہ کت کنے۔ ادروائز نبشتہ کت نہ کنے۔ چمیشا مئے کرا نقدکار باز کم ہیں۔ بلے، بلے۔ منی جست ہمیش انت، مئے کرا بلوچی زبان تو خاص کر لبزانک تہا گلامر درو شاعری توکا ہیں۔ حالانکہ ایشی حیران کنیں تعجب گپ ای واسطہ نہیں کہ مئے جو تاریخ پورے ہستے کرتے تو ساری گوشت کہ شاعری تو اے جو پڑ ہستاں باقی نثرے، جیسا کہ قصہ نویسی، اسکرپٹ رائٹنگ وغیرہ، او شارٹ لکھگیں، اے نیستاں۔ او اے تاوانی ہم، اگر باقی ما انٹلیکچولاں بچاریں جو گپ جناں باقی زبانانی سرا، جو مرچی باندا باز ڈیولپ ایں، جیسا اردو ایں، فارسی ایں، دگہ ما آخر نہ زانیں، ہمشاں زاناں۔ آہانی زور گیشتر نثراں ایں کستیں۔ آہانی زور شاعری ءَ نہ، ما چہ امید داریں کہ مئے زبان ءِ رہبند ہم شاعری، شاعر اڑکاں۔ بلے حالانکہ اے ہم وتی جاگہ حقیقتی کہ شاعر کستے کدی کدی ہم بے لگامیں گھوڑا ایں۔ ءُ تچیت ءُ لگت دیان ہر جاگہ روتیں۔ اے اکثر تو تیالا یک نزوری نہیں مئے کرا کہ مئے کرا نثر نیستی پورا برابر شبے کے وڑے وجہ مردم ہستاں کہ آ چہ زمانگ ءَ چہ کارا کنگا پیداکاں، بلے آؤکیں وھد ءَ نوکیں فیس ءَ گیشتر آنی زور شاعری سرا انت، گلامر زور شاعری تہا انت، اے واسطہ تاوانی گپ نہ واجہ تئی ہیالا؟ جی، راست انت، باید مئے کرا نثر نویسوک شریں بہ بی و نثر کار شریں بہ باں۔ کتاب نثر ءِ شریں مئے کرا بہ بی، بایدیں اشکیں شاعری درد نوا، بایدیں بہ بی، نثر نویسوک شریں بہ بی۔ بلے انیگیں دورا بازیں نثر نویسوک پیدا بیتگاں، نبشتہ کنگاں، باز نثر نبشتہ کنگاں۔ جی، جی، نثر کنگاں، باز۔ مئے زمانگ ءِ کسانیں پارٹی نا، آنی گیشتر توجہ، گیشتر شاعری نیمگا مرکوز۔ ہو، ہو، یک وقتے انچو بیتا۔ بلے مروچاں بازیں نثر نویس پیدا بیتگاں، نبشتہ کنگا ہاں، بازیں کتاب نوکیں نثر ءِ اتکگاں، بلے۔ بلے بازیں نثر نویس اتکگاں و دیمترا منی خیالا انگا اے چونکہ مروچاں یونیورسٹیانی توکا زبان وانگ بیگا ایں، بلوچی زبان ءِ ڈیپارٹمنٹانی توکا و مردماں دلبڈی دیگا ہاں کہ آ نبشتہ بکناں، تحقیق بکناں، ریسرچ بکناں۔ تحقیق و ریسرچ نثرا کنگ بی، نظما کنگ نہ بی، شاعریا نہ بی۔ چمیشا امیدیں کہ آؤکیں 5، 10 سالانی توکا مئے کرا شریں نثر نویسوک پیدا باں۔ امید ما داریں۔ جی۔ واجہ جست ایش انت کہ بلوچی شاعری ءِ تہا فکر و فلسفہ، یا کہ فلسفہ تا کجا حد ءَ ہوار کپتا؟ یا کہ شاعری ءِ واسطہ فلسفہ ہم ضروری انت اور شاعری و فلسفہ ءِ سیادی چی انت؟ اے متعلق چی چیزے گوش؟ جی، شاعری علم ءِ یک بہرے، فلسفہ ہم علم ءِ یک بہرے۔ نی انچوش کہ علم ءِ ایدگہ بہر یک دومی ءَ گوں سیاد و وارث آں، بندوک آں، فلسفہ ہم بندوک ایں، بلے فلسفہ ہمیش انت کہ ہما شاعر کہ فلسفی فکر داریت، آئی شعرانی توکا ما فلسفی ہبر ہم گندیں۔ اے لازم نہ ایں، بلے ہستیں باز شاعرانی توکا کہ فکر آہانی فلسفیانہ فکر ایں، آہانی شعرانی توکا ما فلسفیانہ ہبر گندیں۔ بلے، لیکن اے لازم نہ ایں۔ کسی فلسفی فکر کسی یک نیست ایں۔ او شاعری، او آئی شعرانی توکا فلسفی فکر نیست ایں۔ بلے انچوش گوشتوں کہ بہر علمی، فلسفہ علمی و شاعری زبان علم، یک علمی، نی آہانی سیادی ہستیں وت وتا۔ پمیشا باز شاعرانی توکا فلسفیانہ ہبر کیت آہانی شاعری توکا۔ جی۔ فلسفی ءِ مانا واجہ ہما چیزے پردہ کنگ ءَ گوشگ ءَ یا چطور؟ ہو، پردہ کنگ ہم جدا یک چیزے، بلے فلسفہ ءِ توکا ہم چونکہ ہر کس سرپد نہ بی، یک فکرے، یک خیالے کہ سک جہل ایں، نی ہر کسی فکر اودا شت نہ کن۔ ہما مردم کہ فلسفی فکر آئی ہست، آ اودا شت کن، آئی سرپد بیت کن۔ اے رولا کل تئیگا کمکے چیر بی۔ چادر چیرائیں۔ بلے۔ بلے، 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 بلے۔ عام نہ بی، بلے۔